کہ ہما حسابا، ہما کساسا شما کمک کتا، ہمراہداری کتا، آئی ءَ ما بے ہیال ءُ فراموش نہ بیں۔ منا آئیگا چہ پیسر ہمے گپ گوشگ بوت کہ رخشان ڈویژن ءَ یا کہ نوشکی ءَ دالبندین ءَ یک بلاہیں پولیٹیکل کرائسس ءَ، پولیٹیکل گیپ ءَ ہستیں۔ آودا مردمانی سیاسی تربیت کنگ نہ بوتا، آودا سیاسی پروگرام نہ بوتا، بلکہ شمئے پروگرام کامیاب مہ بیتے۔ بلے مرچیگیں مچی ءَ من گندگا ہاں، مرچیگیں اے مردمانی ہواری ءَ اشانی جوش ءُ جذبگ ءَ گندگا آں، گڑا من ہما مردماں کہ ہمے توقع داشتگ ات کہ بلوچ ءَ را آئی ءَ باشعور کنگ ءِ واستہ، آئی ءَ سرپد کنگ ءِ واستہ، آئی ءَ را سیاسی شعور ءِ ضرورت ایں، بلے من ہمے سرپد باں کہ ریاست ءِ جبر بلوچ ءَ را شعور ءُ تربیت یافتہ کنگ ءِ واستہ بس انت منی خیال ءَ۔ مرچی بگندئے، ما شما درست وڑے نہ وڑے ءَ ریاستی جبر ءِ، ریاستی تسلط ءِ شکار ءَ۔ ہر علاقہ ءَ، ہرچ میتگ ءَ، ہرچ ریجن ءَ وڑے نہ وڑے ءَ مارا چہ وتی زند ءَ، مارا چہ وتی آسودگیاں، مارا چہ وتی بنیادی حقاں چہ زبہر کنگ بوتا۔ بلے یک چیزے ما دیستا کہ بلوچ ءَ کہ ریاست ءِ ہما جبر استیں، آئی ءِ دیما چم جہل نہ کتگاں، بلکہ آئی ءَ را وتی واستہ سبق، آئی ءَ را وتی واستہ تربیت زرتگ ءُ مرچی کہ مزاحمت ءِ چیدگ جوڑ بوتگاں، مرچی اے مزاحمت ءِ دروشم مئے چمانی دیما ایں، گڑا اے ہما ریاستی جبر ءِ نتیجہ ایں۔ ہما ریاستی جبر کہ آئی ءَ مرچی 77 سال بلوچ ءِ سرا کنگا انت کہ آئی ءَ را لگی بلوچ اے تیر ءُ تپنگا چہ، اے ترسینگا چہ، اے دھمکی دئیگا چہ بلوچ پشت کنزی۔ بلے منی خیالا مرچیگیں مچی آئی ءِ واستہ یک بلاہیں جوابے، بلاہیں پسوے کہ بلوچ پشتا نہ کنزتا ءُ بلوچ پہ ترس ءُ پہ تیر ءُ تپنگا پشتا نہ کنزی۔ مرچی کہ مئے شمئے مچی، ما وتی گپاں سکا دراج کنگ نہ لوٹیں، بلے لہتے چیز ہستاں کہ مارا شمارا اے وڑیں مچیانی توکا باید جیڑگ بہ پرمائیناں۔ مارا شمارا یک مارشتے الم بدیاں۔ ما شما کہ مرچی سرجمیں بلوچستان ما یک جاگہ آیاں، گڑا مرچیگیں پروگرام ءَ چہ باید ما ادا چیزے بسکاں ءُ پاد بیاہاں۔ منا لگی کہ ما شما اگاں کمو بجیڑیں کہ اگاں زمین ءَ ہبر کنگ بزانتیں، تہ راسکوہ ءِ وادی ءِ تہا مرچی کجام کسہ کنگ بوتگ اتاں؟ اگاں کوہاناں چم پر بوتیں تہ مرچیگیں منظر ءِ چارگ ءَ گوں آواں نگریتگ ات۔ اگاں گوات مئے ہبر اشکت بکتیناں، تہ او مئے کوکار ءُ پریات کجا برتگ ءُ قبر کرتگ اتاں؟ کمو بجیڑے، ہما وادی، ہما سرزمین، ہما کوہ ءُ کوچگ کہ یکبرے وشبوانی آبادیں جاہ بوتگ انت، ادا کہ مرگانی سوتانی توار جکستا، ادا کہ مہر ءِ الوت بوتگاں، مروچی چو قبرستاناں ہاموشاں۔ اے ہاموشی ءِ تہا کوکار چیر انت۔ ہما ماتانی پریات ءُ کوکار کہ آہانی بچ چہ تن ءَ تڑپگا اتاں، کہ آ ریاستی ٹارچر برداشت کنگا اتاں ءُ شہید بوتاں، یا ہما گہارانی کوکار ءُ پریات کہ آواں وتی براسانی مسخ کرتگیں لاش دیستگاں ءُ سیاہیں سنگ بوتگاں۔ شما کدی ہم کمو مارگ ءِ جہد کرتا کہ اے کوہ پرچا ٹپی انت؟ اے زمین پرچا تڑپگا انت و اے آزمان سرا جمبر چیا نہ بندنت؟ پرچا کہ مئے زمین، مئے وسائل مارا چہ پچ گرگ بوتگاں۔ مئے زمین کہ یک وقتے مئے مزن شانی ءِ نشانی بوتگ، مرچی ظلم و زوراکی ءِ داستانی جوڑ بوتگ۔ اے بن گپتگیں راسکو، اے بن گپتگیں راسکو ءِ دامنا کہ تانا دنز و سنگ نہ انت، بلکہ ہر ذرہ ءِ تہا مئے شہیدانی ہون ہوار انت، مئے بیگواہیں مردمانی کوکار چیانٹ ہوار انت۔ منی براتاں، نشتگیں گوہار ءُ ماتاں، مرچیا چہ 11 سال پیسر، 25 جنوری 2014 ءَ، وہدے کہ من و آدگہ بیگواہیں مردمانی کہول کہ ما وتی بیگواہیں مردمانی، وتی بیگواہیں کماش ڈاکٹر دین جان ءِ و آدگہ بیگواہیں مردمانی شوہازا کہ ما پندا در اتکاں، چہ کوئٹہ ءَ بگر تا کراچی ءَ و کراچی ءَ بگر تانکہ تا اسلام آباد ءَ کہ ما پند جت، ما 3 ماہ و 18 روچ جت، ما ہمے امیت ءَ روگا اتیں پنجاب ءَ، ما اسلام آباد ءَ کہ اودا نشتگیں مردم، اودا حکومت ءِ مردم مئے گپ ءَ گوش داراں۔ بلے وہدے کہ ما 25 جنوری 2014 ءَ کہ ما پنجاب ءَ پترتیں کہ مئے مارچ ہمودا کہ سر بوت، گڑا مارا ہمے مستاگی رست کہ بلوچستان ءِ خضدار ءِ شہر توتک ءَ 300 ءِ کچا چہ گیش لاش، کہ آ لاش نہ، ہڈ در اتکگاں۔ آ ہما مردمانی ہڈ، ہما مردمانی باقیات، ہما سڑتگیں لاش بوتگاں کہ آ لاش کہ ہما زندگیں مردمانی امید ءِ واسطہ ما پند جنگا اتیں۔ بجائے ایشی کہ رستریں و بے حسیں ریاست ءَ مارا وتی بیگواہیں مردمانی زند ءِ حال ءَ بداتیں، بلے آئی ءَ مارا پیش داشت کہ تو بلوچ وہدے جہد کن ئے، گڑا من ترا آئی ءِ مستاگی ءَ لاش دیاں۔ و اے اولی برا نہ بوتا مئے گوما، اے اولی برا نہ بوتا مئے گوما۔ ہما روچا من جیڑگا اتاں، من نزور اتاں، من مارگا اتاں کہ اے لاشانی توکا کئے بوت کن؟ آیا ما ہما وتی بیگواہیں مردمانی امید ءَ زورگا ایں، پنجاب ءَ روگا آں، اے مئے ہما بیگواہیں مردمانی لاش آں؟ یا ہما مات، ہما گوہار کہ وتی لوگاں چہ در نیایگا آں، ہمے ترس ءِ آماچ آں کہ وہدے ما وتی چکانی ناما گریں، گڑا مئے چکانی لاش دور دئیگ بی۔ یا ہما پیر و کماشیں ماتانی چک کہ آ وتی لوگا، وتی پیر و عاجزی ءَ چہ وتی لوگا چہ در اتک کت نہ کناں، وتی چکانی ناما گپت کت نہ کناں۔ اے کئی لاش آں؟ اے لاش بے وارث و نہ آں۔ اے لاشانی مات، اے ہمے بیگواہیں مردم کہ جنگ و کشگ بوتگاں، ایشانی کہول استاں، ایشانی زاگ، ایشانی جن، ایشانی چک، ایشانی مات استاں۔ اے زندگیں انسان بوتگاں، اے ساہ زورگا بوتگاں، اے مئے وڑیں و شمئے وڑیں انسان بوتگاں کہ آواں زند ءِ واہگ داشتہ، کہ آ زندگ بوگ لوٹتگاں، بلے آواناں پاکستان ءَ وتی چیریں ادارہانی دستا برت و ٹارچر کرت۔ بے کفن، بے لاش، بے کفن و بغیر قبر کنگا، بغیر کوپگ دئیگا۔ وقتے کہ کسے سیاد مری، گڑا آئی مردم وترا تسلا دئیگ ءِ واستہ کم از کم آئی ءِ لاش ءَ کوپگ دیاں۔ بلے مئے بدبہتی ءَ بچار کہ مارا وتی مردمانی لاشانی ہما کوپگ دئیگ ہم نصیب نہ بی۔ مئے قسمت ءَ بچار کہ ما بلوچ ایں، پمشکا مئے مردمان ءَ کپن تک نصیب نہ ایں۔ مئے غلامی ءِ ذلالت ءَ بچار کہ ما کہ غلام ایں، گڑا مارا انسان تک تصور کنگ نہ بی۔ ما زندگیں انسان ءَ وتی نہ لوٹگایاں۔ ما لوٹگایاں کہ ہما مردم کہ تو برتگاں، ہما کہ ترا وت اے چیزے حکم دنتے کہ تو کسے را بیگواہ کت نہ کنے، تو ہما آئین و قانون بنیاد ءَ تو مئے مردماں بیار، تو آناں عدالت ءَ پیش بکن، تو آناں جنے، تو آناں کشے، ہر چیز کنے، مسئلہ نئیں۔ بلے مئے گپ ہمینکس تک گوشدارگ نہ بی، ما انسان تک سمجھگ نہ بیں۔ ما وتی حق، وتی بنیادی حق دوریں گپے، ما انسان تک سمجھگ نہ بیں۔ ما زندگیں مردمان نہ، وتی مئے پورا جنگ، مئے پورا جہد صرف وتی مردمانی لاشانی دست گرگ ءِ واسطہ ایں۔ اگاں ہمودا کہ مہذبیں ملک استاں، ہمودا کہ مہذبیں چاگرد استاں، گڑا اے آوانی واسطہ یک انسانیت ءِ دیما یک بلاہیں شہماتے سرپد باں ایشیا۔ بلے ہمے پاکستان، ہمے ریاست روزانہ ءِ بنیادا بے شرمی ءِ گوما ہر روچ لوگاں پتریتیں، ہر روچ، ہر روچ یک ورنائے چست کہ گار بارت و بیگواہ کنتیں۔ ہر روچ لاش دور دیگا انت۔ وہدے ما گنداں دشت ءِ قبرستان چستر بوان انت، وہدے ما گنداں کہ توتک ءِ لاش گیشتر بوان انت، وہدے ما گنداں کہ کور ءُ جنگلانی توکا لاش کپتگاں، ما نزاناں کئی آں، بلے ما گنگی و بے وابی ءِ توکا نشتگاں، بے سمائی ءِ توکا نشتگاں کہ مروچی دگہ کسے ءَ بیتیں، منی باری انگا نیاتکا۔ ہمائی کہ چک یا پت گار یا بیگواہ ایں، ہمائی لوگ ءِ مردمے بوت کنت، بلے منی لوگ ءِ مردم نہ ایں۔ من گوشاں بلوچ، اے تئی بدبہتی ایں، اے تئی ناپوہی ایں، اے تئی ناسرپدی ایں کہ تو مرچی